सूरह यूसुफ मक्की 110 करीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलिफ लाम रा। यम हरूफ मुक़त्तात, यमन हुंद माने जाने अल्लाह ताला। तिलका आयातुल किताबिल मुबीन। यम आयात अकि वाज़ह तो साफ किताब हिंद। इन्ना अंज़लनाहु कुरानन अरबियन। पज़ पठ अस कर नाजिल सो किताब कुरान मजीद अरबी पठ। लअल्लकुम ताक़िलून, युत तोहि गोड़ ऐ मक्यो लूको फिक्र तरि, तुंद वस तरि फिक्र बेन लूकन ते। नहनु नक़ुस्सु अलैका अहसनल क़ससि बिमा औहैना इलैका हाज़ल क़ुरआन। अस करो बयान तो या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क़िस्सा वंदर बेहतर क़िस्सा तमी ज़रिए यमि ज़रिए अस सूज तोह कुन यह कुरान मजीद यानी बज़रिए वही। वइन कुंत मिन क़ब्लिही लमिनल गाफ़िलीन। ऐसवु तुह सानि बयान करने ब्रोट अम निश बिल्कुल बेखबर। क्याज नोसु पोर्मुत कें, नोसु कंस निश बूजमुत कें, नोस लूकन अंदर यमि तरीक सेहत सान यह किस्सा मशहूर। इज़ क़ाल यूसुफ लिअबीही या अबती। सु वक़्त क़ाबिल ज़िक्र येल्ले हज़रत यूसुफन बाबस पन्निस वोन, बाब सबा मे हज़ वुच ख्वाब। इन्नी रायतु अहदाशर कौकबन वश्शम्स वल क़मर रायतुहुम ली साजिदीन। मे हज़ वुच ख्वाबस अंदर कह तारक बे आफ्ताब तो जून, यमै सारी वुचिम मे सजद दिवान। तिमो फरमोस जवाब ऐ म्यानि गुब्र, ला तक़सुस रुयाका अला इख्वतिका। यह ख्वाब बवज न बायन निश। तिम कह बय हज़रत यूसुफस वरै, 10 अकिस माज अथि, ज़ हज़रत यूसुफ तो बिन्यामीन बेस माज अथि। फ़यकीदू लक कैदन। तिमन यी न यह खुश कह ति, पस करन तिम चानि तकलीफ तो इज़ा वातनावन खतर खास तदबीर शैतान सनि वसवस सत। इन्न शैतान लिल इंसान अदुव्वुम मुबीन। पज पर शैतान छु इंसान सुन नोन दुश्मन। वकज़ालिक यज्तबीक रब्बुका व युअल्लिमुका मिन तावीलिल अहादीस। यह ख्वाब से वुछुत ती बामल, बे करी चे पन परवरदिगार मुंतखब नबूवत खतर बरगुजीद पन्यो मेहरबानियों सत, बे हेचनावी चे ख्वाबन हिंद ताबीरुक इल्म। वयुतिम्मु निअमतहु अलैका वाला आलि याकूब। बे कर सु पूर पन नियामत चे पेट बे हज़रत याकूब सनिस खानदानस पेट। कमा अतम्महा अला अबवैक मिन क़ब्लु। इत पठ तम पूर कर पन नियामत अज़कि ब्रोट चनिस बुड बबस तो बड़ बुड बबस यानी हज़रत इब्राहीमस तो हज़रत इसहाकस। इन्न रब्बका अलीमुन हकीम। पज पठ चोन परवरदिगार छु सठा इल्म वोल तो हिकमत वोल, प्रथ अकिस छु मुनासिब फैज़ अता करान। लक़द कान फ़ी यूसुफ व इख्वतिही आयातुल लिस्साइलीन। बतहक़ीक़ हज़रत यूसुफ बे तहंदन बायन हिंदिस किस्सस मंज छ बड़ बड़ निशान खुदाय सिंद कुदरतिक, बे तुहंद नबूवत या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। तिमन लूकन हिंद खतर यम तोहि यमि किस्सुक प्रसान छ, क्याज हज़रत यूसुफस अथ बेकसी अंदर सल्तनत तो थोद मर्तबा अता सपदुन छ खुदाय सजी काम। अम सपद मुसलमान बड़ इबरत हासिल बे कुव्वत ईमान। इज़ क़ालू यूसुफ व अख़ूहु अहब्बु इला अबीना मिन्ना व नहनु उसबा। यह कथ क़ाबिल ज़िक्र येल तिमो वर बायो अकि दो पान वन दोप, अलबत्त यूसुफ तो तुहंद हकीकी बोय बिन्यामीन छु ज्यादा टोट सानिस बाब सबस सानि खोत। हालांकि अस वारियाह बय अख जमात, तिम छ ज़ी बय, तिम ज़ कम सिन तो लॉकेट। कम सिनी मोख यन तिहंद अथ तिम कामि या सो खिदमत यस सन किन यी। अस अख बड़ जमात, सोन गोस तिमन ज्यादा मोहब्बत आसुन। इन्ना अबाना लफी दुलालिम मुबीन। बेशक सोन बाब सब छु नन्य गलती पेट। उक़्तुलू यूसुफ अवित्रहूहु अर्दन यख्लु लकुम वजहु अबीकुम।
صلاح چھُ یوٗسُف مٲرِوُن یا ترٲوِوُن دوٗر کُنہِ جایہِ اَدٕ روزِ باب صٲبُن رۄخ تۄہی کُن موکُل تِہُنٛد توجہ سپدِ پوٗرٕ تۄہی کُن وَتَکوٗنوٗ مِن بَعدِهِ قَوْمًا صالِحیٖن تَمی پتہٕ سپدِ تُہٕنٛز کٲم درُست قال قائل منهم لا تقتلوا یوٗسُفَ تِمو منٛز ووٚتھ اکھ وَنن وولا تٔمۍ دوٚپُکھ یوٗسُف مہٕ مٲرِوُن قتل کرُن تہٕ مارُن چھُ نامُنٲسِب وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُم فاعلین بٔلکہِ ترٲوِوُن سُہ کُنہِ کیٖرِچہِ پوٗشیٖدٕ جایہِ منٛز یُتھ تٔمِس کانٛہہ قٲفِلہٕ تَمہِ منٛز کھٲرِتھ پانس سۭتۍ نِیہِ کُنہِ شہرس منٛز واتناوِ ہرگاہ تۄہہِ یہِ کٲم کرٕنۍ چھَو میانہِ مشورٕ تیٚلہِ کٔرِو یِتھے پٲٹھۍ چنانچہِ سٲری سپٕدۍ اتھ کتھِ پٮ۪ٹھ مُتفِق اِکوٹہٕ گٔیہِ حضرت یعقوٗبس نِش قالوٗ یا ابانا ما لَکَ لا تَأْمَنَّا عَلَىٰ یوٗسُفَ دپنہِ لٔگِس اے سانہِ باب صٲبہٕ اَسہِ پٮ۪ٹھ کون حظ چھِو تُہۍ اعتبار کران حضرت یوٗسف سٕنٛدِس حقس منٛز تِم کون چھِوکھ اَسہِ سۭتۍ پھیرنہِ تہٕ سٲر کرنہِ سوزان وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ حالانکہِ أسۍ چھِ تٔمۍ سٕنٛدۍ بڑٕ خٲرخواہ أرسِلْهُ مَعَنَا غَدًا يَرْتَع وَيَلْعَب سُہ دیٖوُن پگاہ اَسہِ سۭتۍ جنگلن اندر کھیٚیہِ میوٕ بیٚیہِ پھیرِ تھورِ اورٕ یور ذرا کڑِ وۄشفا تُہۍ مہٕ بٔرِو کانٛہہ اندیشہِ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ أسۍ سٲری چھِ تس رٲچھ تہٕ حِفاظت کروٕنۍ قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون حضرت یعقوٗبن دوٚپُکھ مےٚ چھُ تُہُنٛد یہِ پانس سۭتۍ نیُن پریشان کران کیازِ أمۍ سٕنٛز دوٗری چھُس نہٕ بہٕ زٕروان بیٚیہِ چھُم خطرٕ گژھان أمِس ما کھیٚیہِ رامہٕ ہوٗن اتھ شہرس منٛز ٲسۍ سٮ۪ٹھاہ رامہٕ ہوٗنۍ تُہۍ ٲسِو پننہِ کامہِ سۭتۍ مشغوٗل أمِس کُن روزِوٕ نہٕ خیالٕے أمۍ سٕنٛدِ حال نِش روٗزِو بے خبر قالوٗ لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون تِمو دوٚپ أسۍ یٖژ بٔڑ جماعت سۭتۍ ٲسِتھ ہرگاہ أمِس رامہٕ ہوٗن کھیٚیہِ تیٚلہِ چھِ أسۍ بڑٕ تاوان زد تیٚلہِ چھُنہٕ اَسہِ اعتبارا کینٛہہ فلما ذهبوا به پوٚتُس ییٚلہِ حضرت یوٗسف تِمو پانس سۭتۍ نیوٗ واجمعوا أن يجعلوه في غيابة الجب بیٚیہِ کوٚر تِمو ساروٕے اتفاق سابقہٕ فٲصلہٕ موٗجوٗب کہِ یہِ ترٲوِوُن کیٖرِچہِ پوٗشیٖدٕ جایہِ منٛز چنانچہِ اکھ کیوٗرا اوس امہِ طرفہٕ تٔتھۍ منٛز ترووُکھ وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون اَسہِ سوٗز وحی حضرت یوٗسفس کُن غم مہٕ بر کینٛہہ اکھ وقتہ واتہِ ژٕ پاوکھ یِمن یہِ سورُے کرتوٗت ژٮ۪تس تِم آسنَے نہٕ ژےٚ پرزناوٲنی وجاؤوا أباهم عشاء يبكون توپت آے یِم باب صٲبس پننِس نِش کالچن ودان ودان قالوٗ یا ابانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب دپنہِ لٔگۍ اے سانہِ باب صٲبہٕ چھِو نا بوزان أسۍ لجے پانہٕ ؤنۍ دورِ اندر مان کرنہِ یوٗسف تھاویو اَسہِ سامانس نِش رٲچھ اتی آو رامہٕ ہوٗن تٔمی کھیوٚو سُہ وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين مگر تُہۍ کتہِ کٔرِو اَسہِ پژھ ہرگاہ أسۍ پوٚز تہِ ونان آسو وجاؤوا على قميصه بدم كذب بیٚیہِ أنِکھ تِمن برونٛٹھ کُن تِہنٛز کُرتن اپُز رتھ مٔتھِتھ قال حضرت یعقوٗبن دوٚپُکھ یہِ کتھ چھنہٕ یۄس تُہۍ ونان چھِو ہرگاہ یہِ رامہٕ ہوٗنۍ سٕنٛز کٲم آسہِ ہے تیٚلہِ آسہٕ ہن اتھ کُرتنہِ رامہٕ ہوٗنۍ سٕنٛدٮ۪ن ژپٮ۪ن ہٕنٛدۍ زخم حقیٖقت یہِ چھنہٕ یہِ تُہۍ بیان کران چھِو بل سولت لكم أنفسكم أمرا بلکہِ چھُو تۄہہِ نفسن پنٕنۍ بیٚیہِ کۄس تانۍ کٲم مُشکِل کٲم کرنہٕ خٲطرٕ تمبلٲومٕتۍ فصبر جمیٖل وۄنۍ چھُ میانہِ خٲطرٕ صبر کرنُے جان واللہ المستعان على ما تصفون بیٚیہِ چھُس بہٕ اللہ تعالیٰ سٕے یٲری منگان تتھ دردناک واقعس پٮ۪ٹھ یُس تُہۍ ونان چھِو وجاءت سیارتن یپٲرۍ پیوٚو وٲتِتھ اکھ قٲفلہ اکھ تتھ کیٖرِس نکھٕ تل یتھ منٛز حضرت یوٗسف اوس
فارسلوا واردهم فادلا دلوا پس سوز تمو پنن آب سارن وول تم ترو بُک پنن کیرس مز تور کھوت بُکس مز نندبون محبوبہ حضرت یوسف قال یا بشرا هذا غلام تمس یان تمن کن نظر پی سہ لوگ کرٛکھ تُلِتھ دپنہِ حالو کو خوش خبر بینو یہ چھُ اکھ خوبصورت فرزندہ واسروہ بداتن توپت تھووُکھ کھٔٹِتھ مالی تجارت بنٲوِتھ خیال کوٚرُکھ یہِ ہٮ۪تھ گژھو مصرس منٛز کٲنٛسہِ بٔڑِس امیٖرس کٕنون تتہِ خوٗب نفع تہٕ فٲیدٕ سپدِ حٲصِل واللہ علیم بما یعملون اللہ تعالیٰ اوس تہِ سورُے پوٗرٕ زانان یہِ تِم کران ٲسۍ وۄربٲے ٲسۍ کُنہِ کُنہِ وقتہٕ اتھ کیٖرِس نکھتل یِوان کھٮ۪ن چٮ۪ن واتناوان تِم ٲسۍ نہٕ یژھان کہِ حضرت یوٗسف گژھِ کیٖرِس منٛز ہلاک سپدُن بٔلکہِ گژھِ کانٛہہ شخصا تِمن کیٖرِ منٛز کٔڑِتھ بیٚیہِ کُنہِ شہرس واتناوُن بیٚیہِ گژھِ نہٕ کُنہِ طریٖقہٕ حضرت یعقوٗبس اطلاع سپدُن غرض تمہِ دۄہ تہِ آے تِم کیٖرِس نکھتل تتہِ وٕچھِکھ نہٕ حضرت یوٗسف کینٛہہ توپتہٕ آے تِم اتھ قٲفلس نِش تِمن دوٚپُکھ یہِ سون ژوٚلمُت غلام أسۍ چھِنہٕ نہٕ یژھان یہِ پانس نِش رٹُن وشروہ بثمن بخس دراہم معدودہ توپتہٕ کُن تِمو وۄربایو حضرت یوٗسف کم مۄلس کینٛژن درہمن امہِ قٲفلہٕ کٮ۪ن کینٛژن شخصن وکانو فیہ من الزاہدین تِم ہٮ۪نہٕ وٲلۍ ٲسۍ تِہنٛدِس مٔلۍ ہٮ۪نس انٛدر بے مٲل تہٕ بے رغبت لاگان توپتہٕ نیوٗ تِمو یہِ حضرت یوٗسف پانس سۭتۍ تہٕ واتنووُکھ مصرس منٛز آو یِمن نیٖلام کرنہٕ ٲخری بوٗلۍ سپٕز عزیٖزِ مصرس پٮ۪ٹھ ختم بِلٲخٕر ہیوٚت تٔمی حضرت یوٗسف مٔلۍ وقال الذي اشتراه من مصر لامرأته اکرمی مثواه توپت ووٚن مصرٕکۍ تٔمۍ شخصن ییٚمۍ حضرت یوٗسف پتولاک مٔلۍ ہیوٚت یعنی عزیٖز مصرن زنانہِ پننہِ یس زُلیخا ناو اوس ییٚمِس لۄکٹہِ سٕنٛز جاے تھٲوزِ سٮ۪ٹھاہ بُلنٛد یعنی أمِس کٔرزِ سٮ۪ٹھاہ قدر تہٕ تعظیٖم عسا ان ینفعنا شاید یہِ ما واتناوِ اَسہِ فٲیدٕ یِتھ پٲٹھۍ روچھمُت لۄکُٹ بکار یِوان چھُ او نتخذہو ولدا بٔلکہِ رچھون أسۍ یہِ گوٚبرٕ گرٛنٛزۍ کیٛازِ اَسہِ چھُنہٕ پانس اولاد کینٛہہ وکذالِکَ مکنا لیوٗسف فی الارض امی طریٖقہٕ دیُت اَسہِ حضرت یوٗسفس تھوٚد مقام مصر کِس سرزمیٖنس انٛدر یُتھ سُہ مصرس انٛدر تھٔدِس مقامس پٮ۪ٹھ روٗزِتھ اموٗرِ سلطنتٕچ مہارت حٲصِل ہیٚکہِ کٔرِتھ وَلِنُعَلِّمَہُ مِن تاویٖلِ الاحادیٖث بیٚیہِ یُتھ أسۍ سُہ ہیٚچھناوون کتھن ہُنٛد معنے تہٕ مطلب تمی منٛز گوٚو خوابن ہُنٛد تعبیٖر غرض اوس تِمن نجات دِنہٕ أنٛدرٕ تِمن دولتِ ظٲہری و بٲطنی سۭتۍ نوٲزِش کرٕنۍ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون اللہ تعالیٰ چھُ غٲلب پننِس یژھمٕتِس امرس پٮ۪ٹھ یہِ سُہ یژھان چھُ تی چھُ بنان مگر واریاہ لوٗکھ چھِنہٕ زانان ولما بلغ اشدہ آتیناہُ حکما وعلما توپتہٕ ییٚلہِ حضرت یوٗسف ووت قوت کِس کمالس یعنی کٲمِل جوٲنی عطا کوٚر اَسہِ تس گاٹہٕ جار تہٕ علم وکذالِکَ نجزی المحسنیٖن یِتھَے پٲٹھۍ چھِ أسۍ رٕژٕ کامہِ کرونٮ۪ن رُت جزا دِوان وراودتھُ التی هو فی بیتہا عن نفسہ بیٚیہِ لٔج پتہٕ حضرت یوٗسفس سۄ زنانہٕ ییٚمہِ سٕنٛدِس گرس منٛز سُہ اوس تِہُنٛد حُسنُ جمال وٕچھِتھ یچھ کامہِ خٲطرٕ اکہِ دۄہ لوٚبُن موقعہٕ رٔٹِن تِم خلوت وغلقت الابواب کُٹھٮ۪ن ہٕنٛدۍ دروازٕ کٔرِن بنٛد وقالت حیت لک توپتہٕ دٔج دپنہِ جلد پہن وَلہٕ میون تمنا کر پوٗرٕ تِمو دوٚپُس یہِ کس چھکھ ونان ژٕ دوٚپُن ژے چھسے ونان بہٕ کٔرتھس تارِ قال معاذ اللہ حضرت یوٗسفن دوٚپُس پناہ بہ خۄدا یِژھ کتھٕے مہٕ کر انہو ربی احسن مسواے پٔزۍ پٲٹھۍ أمۍ چٲنۍ خاندارن عزیٖزِ مصرن روٚچھُس بہٕ پولُس بہٕ رٕژِ جایہِ تھوونس بہٕ کیٛاہ بہٕ کرا اتھ احسانس بدل تٔمۍ سُنٛد عزت داغدار یہِ گوٚو سراسر ظُلم
इन्नहु ला युफ्लिहु ज़ालिमून पज़ पٲٹھۍ इथन ज़ٲلمن तہٕ हक फरामोशन हिंद खٲطرٕ छन कांह कामयाबी अक्सर छ अमि किस्मक लूक दुनियासै मंज जलील तह रसवा गछान आखिरतुक वबाल गो ऐस्ती वलक़द हम्मत बिही वहम्म बिहा लौला अन रआ बुरहान रब्बि पज़ पٲٹھۍ ज़ुलैखाई करो कसद तिमन निश यश कामि हुंद तिमो ति हरगा नै तिम वुछान पन्निस परवरदिगार सन्ज नन दलील मगर तिहुंद इराद अज़्म किस दर्जस वोत न बल्कि तिहुंद इराद ओस रोजदार सुंद आब सर्द वुचित आबस कुन रगबत सपदुन तमि रगबत सन् रोज फटान बल्कि छु रगबत सपदित पनुन पान पथ रटुन तो सब्र करुन बाइस अजरु सवाब बनान कज़ालिक लिनस्रिफ़ानहु सुअ वल फ़हशा इथै पٲٹھۍ दियुत अस तिमन तौफीक इस्मतुक युथ दूर करो अस तिमन निश बदी तो यश कौम इन्नहु मिन इबादिनल मुखलसीन बेशक सह हज़रत यूसुफ छु सान्यो बरगुजीद बंदो अंदर पैगंबरो अंदर यमन इस्मत पाकी लाजिम छे अमि ज़ुलैखाई कर बे पनुन ख्याल पेश हज़रत यूसुफ चोल पनुन पान बचावन खतर सो दौरे एक पत वस्तबकल बाब वक़द्दत कमीसहु मिन दुबुरिन दोशवे दौरे दरवाजस कुन हज़रत यूसुफ चलन खतर ज़ुलैखा तिमन रटन खतर तमि लय तिमन थप सो आई तिहज कुर्तनि थर किन कुर्तनि आई छनित वालफया सय्यदहा लदल बाब दोशवन समुख खावन ज़ुलैखाई हुंद दरवाजस तल ज़ुलैखा व्यसरे तमि हज उल्ट हज़रत यूसुफस तोहमत लागन क़ालत मा जज़ाउ मन अराद बिअहलिक सूअन इल्ला अन युस्जन औ अज़ाबुन अलीम ज़ुलैखाई दोप कह सजा छुन तस शख्सस युस चानन बाचन सत यच कामि हुंद इराद करे मगर ईज सुई जेल खानस मज बंद करन या यस सख्त दर्दनाक अजाब करन क़ाल हिय रावदतनी अन नफ्सी हज़रत यूसुफन दोप यह मे कुन इशार करान हालांकि यह पत लजमस मे निश पन मतलब कड़न खतर व शहीद शाहिदुम मिन अहलिहा अथ मौकस पे दिस गवाही तम सद वही रिश्तेदारों अंदर एक शीर खार बचन हज़रत यूसुफ सदिस बरी तो पाक आसनस पे इनकान कमीसहु कुद्द मिन कुबुलिन फसदकत वहुव मिनल काज़िबीन तिमो दोप हरगह हज़रत यूसुफ सज कुर्तन ब्रूठमि तरफ छेनमच आसि तेल ज़ुलैखा पोज वनान हज़रत यूसुफ तथ बदल वनान व इनकान कमीसहु कुद्द मिन दुबुरिन फकज़बत वहुव मिनस सादिक़ीन हरगह तिहज कुर्तन थर किन छेनमच आसि तेल ज़ुलैखा आपुज वनान हज़रत यूसुफ पज्योर फलम्मा रा कमीसहु कुद्द मिन दुबुरिन क़ाल इन्नहु मिन कैदिकुन्न इन्न कैदकुन्न अज़ीम येल तम सद खावंदन वुछ तिहज कुर्तन थर किनी छेनमच दोपुन ज़ुलैखाई कुन यह तुहजी शैतानत चालकी पज़ पٲٹھۍ तुंद मकर फिरेब तो शैतानत सठा बड़ यूसुफ आरिद अन हाजा ऐ यूसुफ अम निश फिरिव यह कथ चटिव वस्तगफिरी लिज़म्बिकी इन्नकी कुन्ति मिनल खातीन ऐ ज़ुलैखा च मंग माफी हज़रत यूसुफस कसूर खतर बेशक ची खताकार तो मुजरिम तोपत सपुद यह मामल मशहूर शहरस अंदर चनाचे वकालत निस्वतुन फिल मदीनति इम्रातुल अजीज तुराविदु फताहा अन नफ्सिह मिस्रस अंदर लजे वारियाह जनान वन्ने अजीज मिस्र सन्ज आशन आशनि छु दिल लोगमुत पन्निस गुलामस पत सो लजमस पत तस गुलामस पनुन नाजायज मतलब कड़न खतर कद शगफहा हुब्बा तसुन दिल छु फुटमुत तहद मोहब्बत सत इन्ना लनराहा फी दुलालिम मुबीन अशन सो जानन दजमच क्या गोस वार कार रून आसित नौकरस पत फसन यह कसा रसोई तो खजालत छे फलम्मा समिअत बिमक्रिहिन्न अरसलत इलैहिन पस यलि ज़ुलैखाई बोज जनान हिंज बदगुई तो मलामत करन तम सूज तिमन नाद दोपनक ऐ जनानो तोह छु म्यान गर दावत वातदत लहुन्न मुत्तकान
सजٲوِتھ थٲوِن تِہنٛدِ خٲطرٕ مسندہ تٔکی دار توپت ییٚلہِ تِم زنانہٕ آیہِ تِمن برونٛٹھ کنہِ آیہِ تھاونہٕ کھٮ۪نہٕ چٮ۪نٕکۍ چیٖز بیٚیہِ واریاہ میوٕ یِمن منٛز بازے میوٕ شراک پُچو سۭتۍ ژٹنس قٲبِل ٲسۍ وآتت کُلَّ واحِدَةٍ مِنْهُنَّ سِکیٖنًا لہذا دِتُن پرٛٮ۪تھ أکِس تِمو زنانو أنٛدرٕ اکھ شراک پُچا میوٕ ژٹنہٕ خٲطرٕ ییٚلہِ تِم زنانہٕ مشغوٗل سبزٕ میوٕ کھٮ۪نس سۭتۍ وقالت اخرج علیہن زُلیخایہِ دوٚپ حضرت یوٗسفس یِم بیٚیہِ کُنہِ کُٹھِس منٛز آسہن تُہۍ نیٖرِو نا نٮ۪بر یِمن زنانن نِش برونٛٹھ کُن چِناچہِ درٛاے تِم فلما رأینہُ اکبرنہُ پس ییٚلہِ تِمو زنانو حضرت یوٗسف وُچھ سٮ۪ٹھاہ بوٚڑ گۄنٛزرُک حُسنُ جمالس انٛدر سُہ وٕچھِتھ ویسرییہِ ہوش روٗدُکھ نہٕ کینٛہہ وقطعن ایدیہن تو پتہٕ سبزٕ بے اختیار میوٕ بدل ژٔٹِکھ اتھٕ پنٕنۍ وقلن حاشا للہ بیٚیہِ دوٚپُکھ منزہ تہٕ پاک چھُ اللہ تعالیٰ ما ہاذا بشرن یہِ حض یوٗسف چھُنہٕ بشرن انٛدر چھُنہٕ یُتھ حُسنُ جمال اسہِ وٕچھمُتُے ان ہاذا الا ملکٌ کریٖم یہِ چھُنہٕ مگر عزت وول ملکھا انسانن انٛدر کتہِ چھُ یُتھ حُسنُ جمال آسان البتہٕ ملکٕے چھِ آسان اِتھۍ نِنٛدٕ بٲنۍ قالت فذلکن الذی لمتننی فیہ زُلیخایہِ دوٚپُکھ یِہوے کیٛاہ گوٚو سُہ صاحب ییٚمہِ سٕنٛدِ محبت چہِ پامہٕ دِژوٕ تۄہہِ مےٚ کہِ زُلیخایہِ چھُ غلامس پتہٕ دِل لوٚگمُت وۄنۍ اوٚو بوزنہٕ بہٕ ما چھس بٔلۍ متیمٕژ خٲر یُس یہِ وَنہِ تہٕ تہِ مےٚ چھُنہٕ کٲنٛسہِ ہٕنٛزن پامن ہٕنٛز پروا بہٕ چھس نٔنۍ پٲٹھۍ ونان ولقد راوَدتُہُ عن نفسِہ پٔزۍ پٲٹھۍ مےٚ کوٚر تس اتگت تُہُنٛد دِل پانس کُن پھِرنہٕ خٲطرٕ کہِ سُہ کرنا میٲنۍ خٲہِش پوٗرٕ فاستعصم مگر تٔمۍ کٔر کوٗشش معصوٗم تہٕ پاک روزنٕچ ولئن لم یفعل ما آمرُہ وُنہِ چھس بہٕ ونان تس ہرگنے سُہ میٲنۍ خٲہِش پوٗرٕ کرِ لیُسجنن ولیکوٗنن من الصاغریٖن تیٚلہِ یی سُہ ضروٗر قٲد تھاونہٕ بیٚیہِ سپدِ سُہ بے قدر تہٕ بے اعتبار یِم زنانہٕ اتھ مجلِس منٛز آسہٕ تِمو دوٚپ زُلیخایہِ کہِ أسۍ مٲنراوون یہِ اسہِ دِکھ نا أمِس سۭتۍ کتھ باتھ کرنُک اجازت تٔمۍ دوٚپُکھ ادٕ کیٛاہ کینٛژھاے کٔرِو چِناچہِ تِم درٛایہِ اکہِ أمِس سۭتۍ کتھ باتھ کرنہِ ساروٕے کوٚرُس پننُے پان پیش کیٛازِ تِم سارے آسہٕ اکی پھِرِ وٕچھنہٕ سۭتۍ أمِس پتہٕ فریفت سپدمژٕ قال رب السجن احب الی مما یدعوننی الیہ حضرت یوٗسفن ییٚلہِ وُچھ زنانن ہُنٛد یہِ حال کہِ کۄپٲٹھۍ گٔیہِ یِم اگادِ یِمن کیٛاہ بنہِ چِناچہِ تِمو کوٚر دُعا مونٛگُکھ خۄدایس اے میانہِ پروردگارٕ قٲد خانے چھُ مےٚ زیادٕ پسنٛد تمہِ یچھ کامہِ کھۄتہٕ یتھ کُن مےٚ یِم زنانہٕ ناد دِوان چھےٚ وَإِلَّا تَصْرِفْ عَنِّی کَیدَہُنَّ اَصْبُ إِلَیْہِنَّ وَأَکُن مِنَ الْجَاہِلیٖن اے میانہِ خۄدایہِ ژٕ نے دوٗر کرکھ تہٕ پھِرکھ مےٚ نِش تِہُنٛد مکرُ فریب خبر چھا بہٕ ما سپدٕ مٲیِل یِمن زنانن کُن بیٚیہِ بنہٕ بہٕ نادانو أنٛدرٕ فاستجاب لَہُ رۄبُّہُ فصرف عنہ کَیدَہُن پس کوٚر اللہ تعالیٰ ہن اِجابت تِہنٛدِس منٛگنس تِمن زنانن ہُنٛد مکرُ فریب پھِرُن تِمن نِش اِنہ هو السمیع العلیٖم پٔزۍ پٲٹھۍ سُہ چھُ دُعا بوزوُن سٮ۪ٹھاہ زانن وول ثم بدا لهم من بعد ما رأوا الآیاتِ لیسجننہ حتیٰ حیٖن تمہِ پتہٕ آو بوزنہٕ تِمن قریٖنہِ مصلحت کینٛہہ کالہ حضرت یوٗسف قٲد تھاوُن باوجوٗد یی کہِ تِمو ٲسۍ واریاہ نِشانہٕ تہٕ علامات تِہنٛدِ براتٕکۍ تہٕ پٲکی ہٕنٛدۍ وٕچھمٕتۍ مگر عوامن انٛدر تمیُک چرچہٕ منقطع کرنہٕ خٲطرٕ بیٚیہِ وۄپر شہرُک اکھ بےکس اِنسان غلٲمی ہٕنٛدِس حالس انٛدر یِمن کُہ کرِ ہے حمایت چِناچہِ تھٲوِکھ تِم بے جُرم کینٛہہ کالہ جیل خانس انٛدر ودخل معه السجن فتیان بیٚیہِ وٲتۍ یِمن نِش قٲد خانس منٛز نوجوان جورہ بادشاہ سٕنٛدیو خدمت گارو أنٛدرٕ اکھ اوس ساقی بیٛاکھ اوس ژۄچہِ تھُران تِمن دۄن مُتعلق اوس یہِ جُرم تِمن پٮ۪ٹھ اوس شُبہ کہِ یِم ٲسۍ بادشاہس زہر دِتھ مارُن یژھان تِموٕے دۄیو زنیو
वोन पन ख्वाब हजरत यूसुफस। काल अहदुहुमा इन्नी अरानी आसिरु खमरन, एक जन दोप मे हज वुच ख्वाबस अंदर जन बह दचरस चीरान। वकाल आखरु इन्नी अरानी अहमिलु फौक रासी खुबजन ताकुलु तैरु मिन्हु, बे जन दोप मे हज वुच जन बह कलस पे चौच तुलान, तिमवि चौचो मज जानवर खेवान। नब्बिना बितावीलिही इन्ना नराक मिनल मोहसिनीन, अस वन तहज अमि ख्वाबुक ताबीर, अस हज छुक बोजन यिवान नेकोकारो अंदर। काल ला यातीकुमा तुआमुन तुरज़क़ानिही इल्ला नब्बअतुकुमा बितावीलिही क़ब्ल अन यातियकुमा, हज यूसुफन दोपुक तोह निश वातन ब्रोंठ कर बह बयान तोह तमि तामच कैफियत कि क्या क्या ताम छु सु युस तोह वन छु युस तोह दिन छु यिवान येति जेल खानस अंदर। ज़ालिकुमा मिम्मा अल्लमनी रब्बी, यह तामच कैफियत बयान करन सु ताम योत वातन ब्रोंठ या ख्वाबुक ताबीर बयान करुन छु तिमवि इल्म अंदर यिम उलूम बह पन परवरदिगारन हेचनोवुस। गोड़ बूझियो म्योन अकीद क्या छु। इन्नी तरक्तु मिल्लत कौमिन ला युमिनून बिल्लाहि वहुम बिल आखिरति हुम काफिरून, पज पट मे त्रोमुत तिमन लूकन हुंद दीन तो मजहब यिम न पस करान च माबूद बरकस, बे तिम आखिरतस ते इनकार करान। वत्तबातु मिल्लत आबाई इब्राहीम व इसहाक व याकूब, बचुस पत पत पकान मुताबत पैरवी करान पन्न मालन बड़बवन हिंदिस दीनस। तिम गए हजरत इब्राहीम अलैहिस्सलाम जद बुजुर्गवार म्योन, हजरत इसहाक अलैहिस्सलाम बड़ बाब सोब म्योन, हजरत याकूब अलैहिस्सलाम बाब सोब म्योन। यमि मजहबुक रुकन आजम छु मा कान लना अन नुशरिक बिल्लाहि मिन शै, हरगिज पजन अस्के बनावोन खुदाय सुन शरीक कह चीज़ा कुनि चीज़स अंदर। ज़ालिक मिन फद्लिल्लाहि अलैना वालन नासि वलाकिन्न अक्सरन नासि ला यशकुरून, यम कुस्मुक सही एतकाद आसुन छु खुदाय सुन बड़ मेहरबानी तो बड़ फजल अस पे तो बे सारनी लूकन पे, लेकिन वारिया लूक छिन अत नियामतस कदर करान, अमि हासिल करने कोशिश करान। या साहिब सिजन अरबाब मुतफर्रिकून खैरुन अमिल्लाहुल वाहिदुल क़हार, ऐ म्याने कैद खान क्यों दो रफीको तुही वनतो क्या वारिया माबूद आसन अलग अलग छा रुत किनु कुनुई माबूद आसुन युस कुव्वत वोल छु। अमुक जवाब छु जाहिर कि अकुई माबूद आसुन छु बेहतर। मा ताबुदून मिन दूनिही इल्ला अस्मान सम्मैतुमुहा अंतुम व आबाउकुम, तुस छो न इबादत करान खुदायस वरय मगर कैंचन नावन हिंस यम तोह बे तुंदो माल्यो बुड़बबो थमित कैंचन पतरन मुकर्रर करित। मा अंजलल्लाहु बिहा मिन सुल्तान, अल्लाह ताला छन सूजमुज तिंद माबूद आसन खतर कह दलीला न अकली तो न नकली। इनिल हुक्म इल्ला लिल्लाह, कुनि कामि हिंद हुक्म दिनुक इख्तियार छुन कंसि खुदायस वरय। अमर अल्लाह ताबुदू इल्ला इय्याह, तमी छु हुक्म कोरमुत इज कंसि हिंज इबादत म करियो मगर तहजी यस, अत हुक्मस पे गछ अमल करें। ज़ालिक दीनुल क़य्यिम वलाकिन्न अक्सरन नासि ला यालमून, यहोय छु यानी अल्लाह तालाई मखसूस करुन तौहीद इबादत सत राह रास्त सेजवत, मगर वारिया लोग छिन जानन यह कथ छिन इख्तियार करान। या साहिब सिजन अम्मा अहदुकुमा फयस्की रब्बहु खमरन, ऐ म्यानो कैद खान क्यों रफीको तोह अंदर युस अक शख्स छु युस बादशाह शराब ओस चावान, सु सपदि जुर्म निश बरी, तोपत सपदि पन्ने काम पे बे बहाल, तोपत हे सु बे पन्निस मालिकस शराब चावनच काम करें। वअम्मल आखरु फयुस्लबु फताकुलु तैरु मिर रासिह, वयुस ब्याक जोन छु युस बादशाह सुन बावरची तो चोच थुरन वोल ओस, तमिस पे सपदि जुर्म साबित, तोपत यी सु फै दिन, तोपत खन जानवर तम सिंद कलुक कोड। कुदियल अमरुल लज़ी फीहि तस्तफ्तियान, यह फैसलु छु आमुत करन खुदाय सिंद तरफ यमुक तुह प्रचान छु।
ات سپدن عدل بدل وقال للذي ظن انه ناج منهما توپت وون حضرت یوسفن یمو دۄیو أنٛدرٕ تس شخصس یس نجات لبن اوس تہنٛدِ گُمانہٕ اذکرنی عند ربک میون تذکر کوٚرُتھ ژےٚ پننس آغس تہٕ مٲلکس نِش ییٚلہِ ژٕ تس نِش واتکھ کہ قٲد خانس منٛز چھُ اکھ شخصا بے قصوٗر فانساہُ الشیطانُ ذکر ربہِ پس مشروو تس شیطانن آغس نِش حضرت یوسف سُنٛد حال بیان کرُن فلبث فی السجن بضع سنین تمہِ مۄکھ روٗد حضرت یوسف قٲد خانسٕے اندر مزیٖد کینٛژن ؤرۍین وقال الملک مصرٕکۍ بادشاہن دوٚپ مےٚ وُچھ خواب سٲری اراکیٖنہِ سلطنت کٔرِنۍ جمع انی ارا سبع بقرات سمان یاکلہن سبع عجاف مےٚ وُچھ خوابس اندر 7 گاوٕ ویچھِ ویچھِ تمنٕے کھٮ۪وان 7 گاوٕ ہوٚچھمژ تہٕ لاغر وسبع سنبلات خضر واخر یابسات بیٚیہِ وٕچھِم 7 ہیٚلۍ غلٕکۍ سرسبز تازٕ بیٚیہِ 7 ہیٚلۍ ہوٚکھمٕتۍ تِمے ولنہٕ یِوان سرسبز 7 ہیٚلٮ۪ن توپت تِم تہِ پھٔکِتھ گژھان یا ایُہا الملؤ افتونی فی رؤیایا ان کنتم للرؤیا تعبرون اے درباریو بیان کٔرِو تعبیٖر میانہِ خوابُک چھِوَے تُہۍ خوابن ہُنٛد تعبیٖر زانان قالوا اضغاث احلام وما نحن بتأویل الاحلام بعالمین تِمو دوٚپُس یِم چھِ پریشان خیالات أسۍ چھِنہٕ امہِ قٕسم کٮ۪ن خوابن ہُنٛد تعبیٖر کینٛہہ زانان کیازِ أسۍ چھِ مُلکی انتظام کرنٕچ مہارت تعبیٖرِ خواب بیان کرنٕچ مہارت چھنہٕ اَسہِ وقال الذی نجا منہما توپت دوٚپ تٔمۍ شخصن یُس قٲد خانہٕ منٛزٕ مۄکلیومُت اوس مقدمس منٛز بٔری سپدمُت اوس بادشاہس نِش بیٚیہِ ووتمُت اوس تِمو دۄیو زنیو أنٛدرٕ یِم قٲد خانس اندر حضرت یوسفس سۭتۍ ٲسۍ وَدَّکَرَ بَعْدَ اُمَّتٍ تس پیوٚو ژٮ۪تس واریاہ کٲلۍ حضرت یوسف سٕنٛز ؤصیت یۄس تِمو قٲد خانہٕ منٛز نیرنہٕ کہِ وقتہٕ کٔرمٕژ ٲسس تٔمۍ دوٚپ انا آتیکم بتاویلہ انا انبئکم بتاویلہ فارسلون بہٕ ونو تۄہہِ تعبیٖر مےٚ دِیِو تُہۍ اجازت قٲد خانس تانۍ گژھنُک تِمو دیُتہس اجازت تہٕ سُہ آو حضرت یوسفس نِش عرض کوٚرُن یوسف ایہس صدیٖق اے حضرت یوسف تُہۍ حظ چھِو سٮ۪ٹھاہ پوٚز تہٕ صحیح تعبیٖر بیان کروٕنۍ افتنا فی سبع بقرات سمان یاکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات اَسہِ کٔرۍتو حظ بیان ییٚمہِ خوابُک تعبیٖر کہِ 7 ویچھن گاوَن چھِ 7 ہوٚچھمژٕ گاوٕ کھٮ۪وان بیٚیہِ چھِ 7 ہیٚلۍ سبز تہٕ 7 ہیٚلۍ ہوٚکھمٕتۍ تِم 7 ہیٚلۍ تہِ چھِ یِمن سبز ہیٚلٮ۪ن کھٮ۪وان ولنہٕ یِنہٕ سۭتۍ کھٮ۪وان تہٕ پھُکراوان یی چھُ اکھ شخصا خوابس منٛز وٕچھان تُہۍ فرمٲیِو امیُک تعبیٖر لعلی ارجو الی الناس لعلہم یعلمون یُتھ بہٕ واپس گژھٕ ہا تِمن لوٗکن کُن یِمو بہٕ سوٗزمُت چھُس یِمن بہٕ تھیٚکِتھ آمُت چھُس یُتھ تِمن امیُک تعبیٖر معلوٗم سپدِ تمی ذٔریعہٕ سپدِ تِمن تُہنٛز حقیٖقتِ کمال معلوٗم قال تزرعون 7 سنین دابن حضرت یوسفن دوٚپُس تُہۍ ؤوِو وارٕ پٲٹھۍ غلہٕ 7 ؤرۍیَن پوٚتُس پتہٕ فما حصدتم فذروه فی سنبلہ الا قلیلا مما تاکلون پس کینٛژھا تُہۍ لوٗنِو تہٕ سورُے تھٲیِو تُہۍ ہیٚلنٕے منٛز جمع کٔرِتھ مگر نہٕ کم کینٛژھا یُس تۄہہِ کھٮ۪نس پوشہِ ثم یاتی من بعد ذلک سبع شداد توپتہٕ یِن بیٚیہِ 7 ؤری سٮ۪ٹھاہ سختی ہٕنٛدۍ تہٕ قحطٕکۍ یا کُلنہٕ ما قدمتم لہن الا قلیلا مما تحسنون تِم 7 ؤری کھٮ۪ن تتھ غلس یُس تُہۍ جمع کٔرِتھ تھوٚومُت آسِوٕ ذخیرٕ کٔرِتھ سختی ہٕنٛدٮ۪ن 7 ؤرۍین ہٕنٛدِ خٲطرٕ مگر نہٕ سُہ حصہٕ یُس تُہۍ محفوٗظ تھٲیِو بیالہِ خٲطرٕ 7 گاوو تہٕ 7 ہیٚلٮ۪و أنٛدرٕ چھُ اِشارٕ یِمنٕے 7 ؤرۍین کُن
ثم یاتی من بعد ذلک عام فیہ یغاث الناس وفیہ یاسرون تمہ پتہٕ یی اکھ ؤریہ تتھ منٛز یی لوٗکن پٮ۪ٹھ روٗد ترٛاونہٕ کٲفی تتھ ؤریس منٛز چیٖرن لوٗکھ میوَن ہُنٛد رس یتھ شراب تیار کرن یہِ تعبیٖر ییٚلہِ بوٗز پادشاہن سُہ گوٚو سٮ۪ٹھاہ خۄش چنانچہ وقال الملک اوتونی بِہ پادشاہن کوٚر حُکم یہِ تعبیٖر بیان کرون شخص دیٖوُن مےٚ أنِتھ بہٕ وٕچھن یہِ کُس صاحب چھُ فلما جاءه الرسول قال ارجع الى ربك پس ییٚلہِ تِمن نِش پادشاہ سُنٛد قٲصِد آو پیغام ہٮ۪تھ تِمو دوٚپُس ژٕ گژھ واپس پننِس مٲلکس نِش فاسألہ ما بال النسوة اللاتی قطعن ایدیہن تس پرٛژھ گۄڈٕ کیٛاہ تس چھا معلوٗم تِمن زنانن ہُنٛد حال یِمو بہٕ وٕچھِتھ پنٕنۍ اتھٕ ژچے ان ربی بکیدہن علیم پٔزۍ پٲٹھۍ میٲنِس خۄدایس چھُ تِہُنٛد مکر تہٕ فریب پوٗرٕ معلوٗم تِمن زنانن أنِن ناد دِتھ تِمن پرٛژھِن میون حال بہٕ چھُس بے قصوٗر کِنہٕ مےٚ چھُ کانٛہہ قصوٗرا قال ما خطبكن اذ راوتن یوسف عن نفسه چنانچہ پادشاہن انناوِ تِم سارے ناد دِتھ توپتہٕ پرٛژھنکھ کیٛاہ کیفیت چھےٚ تُہنٛز ییٚلہِ تُہۍ تنبلاوان ٲسۍون حضرت یوٗسف پننہِ پانہٕ خٲطرٕ کیٛاہ تۄہہِ وٕچھوٕ نہٕ تمہِ ساتہٕ حضرت یوٗسف تۄہہِ کُن مٲیِل سپدان قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوٗ ساروٕے زنانو دوٚپ خدا چھُ منزہ تہٕ پاک اَسہِ وٕچھ نہٕ حضرت یوٗسفس منٛز کانٛہہ خرٲبیہ کانٛہہ ٲبہ سُہ چھُ بالکل پاک قالت امرات العزیز لان حسس الحق عزیز مصر سٕنٛدِ زنانہِ یعنی زُلیخایہِ یۄسہٕ تمہِ ساتہٕ حٲضِر ٲس تہِ ووٚن پٔز کتھ سپٕز وۄنۍ سارنٕے پٮ۪ٹھ روشن انا راوتہ عن نفسہ واقعی بٕے ٲسٕس تِمن اتہٕ گتھ کران پنٕنۍ خٲہِش تہٕ مطلب تِمن نِش حٲصِل کرنہٕ خٲطرٕ بیٚیہِ تِہُنٛد دِل پانس کُن پھِرنہٕ خٲطرٕ کوٗشش کران وإنه لمن الصادقین تِم چھِ بے شک پوٚز ونوٕنیو ؤنٛدرٕ تِمو فرمایو گۄڈنیتھٕے ہی راوتنی عن نفسی تی چھُ پوٚز بٕے ٲسٕس کوٗشش کران یِم پانس کُن مٲیِل کرنٕچ مگر بہٕ سپزٕس تتھ منٛز ناکام یہِ سٲرٕے کاروٲیی تفتیٖش ییٚلہِ قٲصِدن حضرت یوٗسفس نِش بیان کٔر تِمو دوٚپ ذالِکَ لیعلم انی لم اخُنہ بالغیب یہِ تفتیٖش کرنوو مےٚ امی مۄکھٕ یُتھ عزیٖزِ مصرس وارٕ معلوٗم سپدِ کہِ مےٚ ٲس نہٕ ہرگز تس خیانت کٔرمٕژ تسٕنزِ عدمِ موجوٗدگی منٛز تسٕنٛدِس عزت و آبروٗہس پٮ۪ٹھ دستر اندٲزی کٔرمٕژ وان اللہ لا یہدی کید الخائنین بیٚیہِ یُتھ سٲری زانن کہِ اللہ تعالیٰ چھُنہٕ سیٚزر کران خیانت کرونٮ۪ن ہٕنٛدِس کُنہِ تدبیٖرس وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء بہٕ چھُسن نہٕ پنُن پان بٔری زانان کیٛازِ پرٛٮ۪تھ أکِس چھُ نفس یچھ کامٮ۪ن ہُنٛد امر کران الا ما رحم ربی مگر یس میون پروردگار رحم کرِ ان ربی غفور الرحیم پٔزۍ پٲٹھۍ میون پروردگار چھُ سٮ۪ٹھاہ مغفرت کرون سٮ۪ٹھاہ رحم کرون وقال الملک اوتونی بِہ استخلصہ لنفسی بیٚیہِ کوٚر حُکم پادشاہن أنِوُن جلد حضرت یوٗسف مےٚ نِش بہٕ بناون سُہ پنُن مُشیٖرِ خاص فلما کلمہ قال انک اليوم لدینا مکین امین ادٕ ییٚلہِ حضرت یوٗسف آو پادشاہس سۭتۍ کٔرکھ واریاہ کتھن اندرٕے سپدُس معلوٗم تِہُنٛد فضل و کمال دوٚپُن تِمن بے شک تُہۍ چھِو آز اسہِ نِش سٮ۪ٹھاہ تھزِ جایہِ معزز معتبر تہٕ امانت دار خوابٕکہِ تعبیٖر آو کتھن اندر ذِکر پادشاہن دوٚپُکھ ییٖتہِ بڑِ قحتُک انتظام کرُن چھےٚ بٔڑ کٲم یہِ کس کرو سُپرد قال اجعلنی علی خزائن الارض حضرت یوٗسفن دوٚپُس مےٚ بناو ژٕ حٲکِم ییٚمہِ مُلکہٕ کٮ۪ن خزانن ہُنٛد یعنی مُشیٖرِ مال تہٕ وزیٖرِ خزانہٕ انی حفیظ علیم پٔزۍ پٲٹھۍ بہٕ چھُس مالس پوٗرٕ حفاظت کرون مالُک پوٗرٕ حساب و کِتاب زانوُن چنانچہ بجایہِ یی کہِ تِمن کیٛاہ دی ہے کانٛہہ خاص عہدہ تہٕ منصبہ پنٕنۍ سٲری اختیارات کٔرِنۍ سُپرد تِمنٕے حقیٖقتس اندر ٲسۍ پادشاہ تِمے پادشاہ روٗد پانہٕ برایہِ نام یِم سپٕدۍ مشہوٗر عزیٖزِ مصرٕکہِ لقبہٕ سۭتۍ
وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ بیٚیہِ دیُت اَسہِ پوٗرٕ قبضہٕ تہٕ اختیار حضرت یوٗسفس اَتھ سرزمیٖنہِ مِصرس منٛز یَتَبَوَّأُ مِنْہَا حَیثُ یَشَاءُ ڈیرٕ اوس دِوان عیشو آرام اوس کران ییٚتنس خۄش کرِہس تمہِ زمیٖنہٕ أنٛدرٕ نُصیٖبُ بِرحمتِنا مَن نَشاء أسۍ چھِ واتناوان پنٕنۍ رحمت یس یژھو تہٕ تس وَلا نُضیٖعُ اجر المحسنیٖن أسۍ چھِنہٕ ضایع کران نیکوکارن ہٕنٛز مٔزوٗرۍ وَلَأَجْرُ الْآخِرَةِ خَيْرٌ لِلَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ بیٚیہِ چھِ ٲخرتٕچ مٔزوٗرۍ تہٕ اجر سٮ۪ٹھاہ بہتر تِمن لوٗکن ہٕنٛدِ خٲطرٕ یِمو ایٖمان اوٚن بیٚیہِ ٲسۍ کھوژان خۄدایس بعضِ تفسیٖرن انٛدر چھُ کہِ تِمنٕے دۄہن انٛدر گوٚو مٔرِتھ برٛونٛٹھِم عزیٖزِ مصر زُلیخایہِ ہُنٛد نِکاح سپُد حضرت یوٗسفس سۭتۍ الغرض حضرت یوٗسف سپُد با اختیار پادشاہ تِمو وونوو زمیٖنس انٛدر سٮ۪ٹھاہ غلہٕ توپُت تھووُکھ سُہ جمع کٔرِتھ محفوٗظ قحطٕکۍ 7 ؤری ییٚلہِ شروٗع سپٕدۍ تِمو ہیوٚت سُہ غلہٕ لوٗکن انٛدر تقسیٖم کرُن دوٗرِ دوٗرِ پٮ۪ٹھ ہیٚتِن لوٗکھ غلہٕ حٲصِل کرنہٕ خٲطرٕ یِنۍ کنعانس منٛز تہِ سپُد قحط وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنكِرُونَ توپت آے حضرت یوٗسف سٕنٛدۍ بٲے تہِ کنعانہٕ پٮ۪ٹھٕ توپت ژاے تِہنٛدِس دربارس انٛدر تِمو پرزنٲے تِم مگر تِمو پرزنوو نہٕ کینٛہہ تہِ حضرت یوٗسف کیٛازِ واریاہ کال اوس منٛزٕ گوٚمُت بیٚیہِ اوس نہٕ تِہنٛدِس وہمہٕ گُمانس انٛدر تہِ کہِ تِم کیٛاہ آسن اتھ تھٔدِس منصبس وٲتمٕتۍ تِم کیٛاہ آسن پادشاہ بنیمٕتۍ تِمو پرٛژھُکھ تُہۍ کیٛازِ آوٕ یتھ شہرس منٛز دوٚپکھ غلہٕ خٲطرٕ تِمو دوٚپُکھ غٲلبن ٲسِو تُہۍ جاسوٗس تِمو دوٚپ پناہ بخۄدا أسۍ چھِ کنعانٕکۍ اکہِ تھدِ خاندانٕکۍ افراد سون باب صٲب چھُ حضرت یعقوٗب خۄداے سُنٛد پیغمبر تِمو پرٛژھکھ تُہۍ کٔژ بٲے چھِو تِمو دوٚپ أسۍ ٲسۍ 10 بٲے اکھ بوے چھُ لاپتہ سُہ اوس زیادٕ ٹوٹھ باب صٲبس سٲنِس تٔمۍ سُنٛد سکھ بوے روٚٹ باب صٲبن پننہِ تسلی خٲطرٕ پانس نِش باقٕے 10 بٲے آیہِ أسۍ تۄہہِ نِش غلہٕ منٛگنہِ تِمو کوٚر حُکُم یِم تھٲوِوکھ شٲہی مہمان خانس انٛدر یِمن کٔرِو جان پٲٹھۍ خٲطر توازا وَلَمَّا جَہَّزَهُم بِجَہازِهِم توپت ییٚلہِ تیار کوٚرُن تِہُنٛد سامان غلہٕ وغیرہ قال اتونی بِأَخٍ لَكُم مِّن أَبِيكُم دوٚپنکھ ییٚلہِ تُہۍ بیٚیہِ یِیِو یور مٲلۍ بٲے پنُن أنزٮ۪ن سۭتۍ پانس بہٕ وٕچھِ تُہُنٛد ونُن چھا واقعی پوٚز الا ترون انی اوفی الکیل وانہ خیر المنزلین تُہۍ چھُو نا وٕچھان بہٕ چھُس ضروٗر پوٗرٕ مینان بیٚیہِ چھُس بہٕ رٕژ مہمان نوٲزی کران فَإِن لَمْ تَأْتُونِی بِهِ فَلَا کَیلَ لَکُمْ عِندِی وَلَا تَقْرَبُونَ ہرگاہ سُہ بوے تُہۍ أنِو نہٕ مےٚ نِش تیٚلہِ چھُنہٕ تۄہہِ مےٚ نِش غلہٕ نیُن کینٛہہ تہِ بیٚیہِ گژھِ نہٕ تیٚلہِ مےٚ نِش یُنُے تُہُنٛد قالوا سَنُرَاوِدُ عَنْهُ أَبَاهُ وَإِنَّا لَفَاعِلُونَ تِمو دوٚپ أسۍ کرو ضروٗر کوٗشِش سُہ بوے پانس سۭتۍ اننٕچ تتھ مُتعلق ونو أسۍ باب صٲبس بیٚیہِ چھِ أسۍ ونان أسۍ کرو ضروٗر یہِ کٲم وقال لِفِتْیَانِهِ اجْعَلُوا بِضَاعَتَهُمْ فِی رِحَالِهِمْ حضرت یوٗسفن دوٚپ پننٮ۪ن مُلٲزمن یِمن تھٲیِو غلُک قیٖمت یِہنٛدِس سامانس منٛز لعلہم یعرفونہا اذا انقلبوا الی اہلہم لعلہم یرجعون شاید یِم پرزناون تتھ ییٚلہِ یِم واتن پننِس حیالس منٛز تہِ وٕچھِتھ دٮ۪و بیٚیہِ اسہِ نِش واپس یِن فَلَمَّا رَجَعُوا إِلَىٰ أَبِيهِمْ قالوا یا ابانا مُنِعَ مِنَّا الکیل پس ییٚلہِ تِم واپس وٲتۍ پننِس باب صٲبس نِش عرض کوٚرُکھ اے سانہِ باب صٲبہٕ اسہِ حظ دوٚپُکھ ہرگاہ تُہۍ بیٛاکھ بوے سۭتۍ أنۍوُن نہٕ تیٚلہِ دِمو نہٕ تۄہہِ آیندٕ کینٛہہ تہِ غلہٕ فارسِل معنا اخانا نقتل وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ پس سوٗزِوُن حظ اسہِ سۭتۍ بوے سون یُتھ اسہِ سارنٕے بیٚیہِ غلہٕ دِن توٗلِتھ اسہِ پٮ۪ٹھ کٔرِو اعتبار أسۍ چھِ تس رٲچھ کَروٕنۍ قال هل آمنكم عليه إلا كما آمنتكم على أخيه من قبل حضرت یعقوٗبن دوٚپُکھ کیٛاہ بہٕ کروا
बह करा तह पे एतबार तसंद खतर मगर तुथु एतबार युथ मे करो तह पे अम सन्दिस बॉय सन्द खतर अजक ब्रोट दिल छुम न करान कि बिन्यामीन का दिमन बह तह सत मगर तुझ वनान कि सुन सत तेल दिन गल कह यह मजबूरी गल हासिल कर फर्ज क्या हयात जिस्मानी मौकूफ तथ पे लिहाजा अगर बिन्यामीन नीन पानस सत खुदायस हवाल फल्लाहु खैरुन हाफिजन व अरहमुर राहिमीन पस अल्लाह ताला रुत राच करुन बे सुई यज रहम करुन सारवे अंदर म्यानि मोहब्बत तो शफकत सत क्या हंदे वलम्मा फतहु मताहुम वजदू बिदातहुम रुद्दत इलैहिम अमि गुफ्तगू पत येल तिमो सामान पनुन मुचरो तथ मज वुचुक गलुक कीमत युस यमो दितमुत ओस तति हुयमन वापस आमुद दिन कालू या अबाना मा नबगी दपन लग तिम ऐ सानि बाब सब अम खुद क्या छांडव हाजिही बिदातुना रुद्दत इलैना यह क्या अशु गलुक कीमत ति वापस दितमुत अम कुसमुक छु बादशाही मिस्र फैयाज तो मोहसिन लिहाजा छुन मुनासिब तहंदिस हुक्मस बदल करुन दियुन अस सत बोय सोन बिन्यामीन वनमीरु अहलना वनहफजु अखाना वनज़दादु कैल बईरिन ज़ालिक कैलुन यसीर तिंद सत अनो अस काफी गल अयाल खतर बे करो बैस राच बे अनो अस अलाव अकिस वूटस लदित गल तुहद हिस्स मौजूद गल सानि खतर सठा कम यह पोश न ज्यादा कालस काल लन उर्सिलहु माकुम हस याकूबन दोपुक खैर इस सूरतस अंदर छुन चार कह सह तह सत दिनस अंदर मगर बह कत दिमन यह तह सत हत्ता तूनी मौसिकम मिनल्लाहि लतअतुन्ननी बिही इल्ला अन युहात बिकुम युतान तुह खुदाय सुन कसम हावित मे सत अहद करियो कि तुह क्या वातनवन सह जरूर वापस मे निश मगर आई तुह सारी वल यीव कुन बलाय सत तेल मजबूरी चनाचे सारवी कोर अत पे कसम फलम्मा आतहु मौसिकहुम काल अल्लाहु अला मा नक़ूलु वकील अदिल तिमो हज़रत याकूबस अहद करार दुत तिमो दोप अल्लाह ताला छु सानिस वन्नस पे गवाह तो शाहिद अम पे दुतुक बिन्यामीन यमन बायन सत रुखसत के वक्त दोपहक वकाल या बनीय ला तदखुलू मिन बाबिन वाहिदिन ऐ म्यानो फर्जंदो युथुर मिस्रस मज अचिव तुह सारी अकी दरवाज किन खबर छा तम सत मा लग वो चश्मे जख्म वदखुलू मिन अबवाबिन मुतफर्रिका मिस्रस मज अज अलग अलग दरवाजों किन त्रे चोर मिस्रस तम वक्त चोर दरवाज वमा उगनी अनकुम मिनल्लाहि मिन शै बह हेक न दूर कर तह निश यमि तजवीज़ सत खुदाय सन्द तकदीर निश कह चीज़ा इनिल हुक्मु इल्ला लिल्लाह हुक्म छुन मगर खुदाय सन्दुई हुक्म अलैहि तवक्कलतु तस पे छुस बह एतमाद तो डक करान वालैहि फल्यतवक्किलिल मुतवक्किलून तस पे गछि तवक्कुल करवनन हुंद तवक्कुल करुन बे न कंस पे युस तस पे तवक्कुल करे तस छु सु बस वलम्मा दखलू मिन हैसु अमरहुम अबूहुम पस ये चाय तिम मिस्रस मज यपर किन तजवीज़ ओसुक कोरमुत बाब साहबन मा कान युगनी अनहुम मिनल्लाहि मिन शै अम तजवीज़ सत हेकि न तिमन बचावित खुदाय सन्द हुक्म निश कह चीज़ा इल्ला हाजतन फी नफ्स याकूब कदाहा मगर अम तजवीज़ अंदर ओस मकसद हज़रत याकूबस पनुन अख अरमाना पूर करुन युस तम वक्त तिमो ज़ाहिर कोर वइन्नहु लज़ू इल्मिन लिमा अल्लमनाह बेशक सु जानन वोल तिमन चीज़न यम अस हेचनो वलाकिन अक्सर अन्नास ला यालमून लेकिन अक्सर लोग छिन कह जानन तिम चीज़ वलम्मा दखलू अला यूसुफ तौपतिल चाय तिम हस यूसुफस निश आवा इलैहि अखा तिम रोट बोय पनुन बिन्यामीन पानस निश काल इन्नी अन अखूक
فلا تبتئس بما كانوا يعملون دوٚپنَس بٕے چھُس بوے چون یوٗسُف ژٕ مہٕ بَر غم کینٛہہ تَمیُک یہِ بٲے اَسہِ نٮ۪سبت کران ٲسۍ فلما جہزہم بجہازہم توپتہٕ ییٚلہِ تیار کرنووُن تِہُنٛد سامانہٕ جعل السقایة فی رحلِ أخیٖه حضرت یوٗسفن تھاونوو پننہِ آب چنُک بانہٕ بٲے سٕنٛدِس سامانس سۭتۍ توپتہٕ ییٚلہِ تِم روانہٕ سپدِتھ شہرٕ نٮ۪بر وٲتۍ ثم اذن مؤذن ایتها العیر انکم لسارقون تمہِ پتہٕ دیُت آلو أکۍ آلو دِوٕنۍ اے قٲفلہٕ والیو تُہۍ چھِو پٔزۍ پٲٹھۍ ژوٗر قالوا واقبلوا علیہم ماذا تفقدون تِم لٔگۍ وننہِ تِمن کُن پھیٖرِتھ تُہۍ کیٛاہ چھِو ژھانڈان قالوا حضرت یوٗسفنیو مُلٲزمو دوٚپُکھ نفقد سوال ملکہِ أسۍ چھِ ژھانڈان بادشاہ سٕنٛدِ چنُک بانہٕ ییٚمہِ سۭتۍ سُہ تۄہہِ غلہٕ دِوان اوس میٖنۍ ولمن جاء به حمل بعیٖر وانہ به زعیٖم یُس سُہ بانہٕ تۄہہِ أنٛدرٕ أنِتھ دِیہِ تہٕ پیش کرِ تس دِمو اکھ ووٗنٛٹہٕ بار غلُک انعام بہٕ آلو دِوُن چھُس تمہِ خٲطرٕ ذِمہٕ دار قالوا تاللہ لقد علمتم ما جئنا لنفسد في الارض وما كنا سارقین تِمو دوٚپ قسمِ خۄدا تُہۍ چھِو وارٕ زانان کہِ أسۍ چھِنہٕ آمٕتۍ تبٲہی کرنہٕ خٲطرٕ یور بیٚیہِ چھِنہٕ سٲنۍ کٲم ژوٗر کرٕنۍ قالوا فما جزاؤه ان كنتم كاذبین تِمو مُلٲزمو دوٚپُکھ ہرگاہ تُہُنٛد ونُن اَپُز درٛاو تیٚلہِ کیٛاہ چھُ تُہُنٛد سزا قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه تِمو دوٚپُکھ تمیُک سزا چھُ یس شخص سٕنٛدِ سامانہٕ منٛزٕ سُہ چیٖز نیرِ سُے شخص چھُ تمیُک سزا یعنی سُہ گژھِ گرفتار کرُن تہٕ غلام بناوُن كذلك نجزي الظالمین اِتھے پٲٹھۍ چھِ أسۍ ظٲلمن یعنی ژوٗرن سزا دِوان پننہِ دیٖنہٕ موٗجوٗب توپتہٕ أنِکھ تِم واپس حضرت یوٗسفس نِش فبدا بأوعیتہم قبل وعاء أخیٖه توپتہٕ کرنٲو تٔمۍ تلٲشی بیٚین باین ہٕنٛدٮ۪ن خۄرجندن پننِس بٲے سٕنٛدِس خۄرجندس تلٲشی کرنہٕ برونٛٹھ ثم استخرجها من وعاء أخیٖه پتو لاگہٕ کڑنووُن سُہ چیٖز پننِس بٲے سٕنٛدِ خۄرجندٕ منٛزٕ یہِ کوٚر تِمو اکھ بہانہ بنیامین سٕنٛدِ پانس نِش رٹنہٕ خٲطرٕ تِمن سۭتۍ مشورٕ کٔرِتھ كذلك كدنا ليوسف اِتھے پٲٹھۍ ہیٚچھنوو اسہِ تدبیٖر حضرت یوٗسف بذریعہ الہام ما كان ليأخذ أخاه في دين الملك نتہٕ اوس نہٕ مُمکِن سُہ کیٛاہ رٹہِ ہے بٲیِس پننِس پانس نِش بادشاہی مصر سٕنٛدِ قانوٗنہٕ موٗجوٗب کیٛازِ تٔمۍ سٕنٛدِس قانوٗنس منٛز اوس نہٕ ژوٗر گرفتار کرُن بٔلکہِ ٲسۍ ژوٗرس کینٛہہ تنبیٖہ کٔرِتھ یلہٕ تراوان الا ان یشاء اللہ مگر خۄداے سٕنٛدٕے یژھنہٕ سۭتۍ تٔمی یوٚژھ تہٕ یہِ آو بعمل تٔمۍ ترٛوو الہام حضرت یوٗسف سٕنٛدِس دِلس اندر یعقوٗبی شریعتہٕ موٗجوٗب ژوٗرس سزا دیُن تی وننووُن تِمنٕے باین ہٕنٛدِ زیوِ نرفع درجات من نشاء تھٔزراوان چھِ أسۍ درجہِ علمس اندر تس شخص سُنٛد یسُنٛد أسۍ یژھو وفوق كل ذی علم علیم پرٛٮ۪تھ علمہِ وٲلِس پیٚٹھۍ کِنۍ چھُ تٕہنٛدِ کھۄتہٕ زیادٕ عٲلِم اللہ تعالیٰ چھُ سارنٕے مافوق تٔمۍ سُنٛد علم چھُ سارنٕے احاطہٕ کٔرِتھ علمِ مخلوٗق چھُ ناقص علمِ خالق چھُ کٲمِل لہذا چھُ مخلوٗق محتاج پننِس علمِ تدبیٖرس اندر خالقہٕ سٕنٛدِس الہام القاس کُن حضرت یوٗسفن دوٚپُکھ تۄہے دپیووٕ أسۍ چھِ پیغمبر زادٕ یہِ کیٛاہ کوٚروٕ یی پزِ ہے تۄہہِ کرُن تِم گٔیہِ سٮ۪ٹھاہ شرمنٛدٕ بنیامین آو امہِ تدبیٖرٕ سۭتۍ تھاونہٕ حضرت یوٗسفس نِش قالوا ان یسرق فقد سرق اخ له من قبل تِمو دوٚپ اگر بنیامینن ژوٗر کٔر تعجب چھُنہٕ کینٛہہ کیٛازِ أمۍ سٕنٛدۍ سکھ بٲے یوٗسفن تہِ چھےٚ برونٛٹھ ژوٗر کٔرمٕژ سُہ قصہٕ چھُ یِتھ پٲٹھۍ کہِ حضرت یوٗسفس ییٚلہِ والدٕ پنٕنۍ ییٚمہِ عالمہٕ گٔیہِ تِمن ہٕنٛز پرورِش کرٕنۍ تِہنٛزِ پۄپھِ ییٚلہِ حضرت یوٗسف بوٚڑ پہن گوٚو ہُشار ہیوٗ سپُد حضرت یعقوٗبن دوٚپ وۄنۍ رٹن بہٕ یہِ پانس نِش
यह गो तिहंज पफि नागवार तम कोर अख हीला दुपुक मे रोव कमर बंद सठा छोंडुक कुन आव न अथि पतो लोक वुचुक अकि दो हजरत यूसुफस कमरस गंडित दुपुक यह हजरत यूसुफन चूर न्यूमुत लिहाजा चूर हुंद माल यस निश नेरि सु तथ मालस बदल रटन यवान बह रटन हजरत यूसुफ पानस निश यह अख हीला अख तिहंद पानस निश रटन खतर तिहंज पफि पाने कोरमुत अथ कुन इशार कोर यमो वरबायो फासर्रहा यूसुफ फी नफ्सिही वलम युब्दिहा लहुम पस थव यह कथ पोशीद हजरत यूसुफन पानस निश ज़ाहिर करन तिमन निश क़ाल अंतुम शर्रुम मकानन वल्लाहु आलमु बिमा तसिफून पान पानस सि दोपुन तुस छु ज्यादा बदतर चूर करनस अंदर बोय खोवन बाब साहबस सूर कनित कैंसन पंसन चूर छु माल गायब करान तह कोरवन इंसान गायब यह कथ ज़ाहिर कि इंसान चूर थाउन इगवा करन ज्यादा बदतर माल चूर निन खोत अल्लाह ताला छु बेहतर जानान ति यह तुह मे नस्बत वनान छु चूर हिंज हांस लागान छु क़ालू या अय्युहल अज़ीज़ु इन्न लहू अबन शैखन कबीरन फ़ख़ुज़ अहदना मकानहू दपने लग ऐ अजीज़ मिस्र पज पट यमिस बिन्यामीनस छु बुड़ उम्र रसीद बाब साहब तस छु सठा टोठ तस गुजरि सठा मुश्किल अमिस बदल रटतोन अस मज कह सुई बनैतोन तुह पन गुलाम इन्ना नराक मिनल मोहसिनीन अस जानान बड़ एहसान करोन इते अख एहसाना अस पे करहक अस सपदहो सठा शुक्रगुजार क़ाल माज़ल्लाहि अन नाख़ुज़ इल्ला मन वजदना मताअना इंदहू हज़रत यूसुफन दोपुक खुदायस छुस बह पनाह मंगान यमि कथ निश कि अस के रटोन तस शख्सस वराय बे कह यमिस निश सोन चीज द्राव हरगह अस इस कथ करो इन्ना इज़ल लज़ालिमीन तिल छे अस सख्त बे इंसाफ फलम्मा सयसू मिन्हु खलसू नजीयन पस यम हज़रत यूसुफस निश नाउमेद सपद बिन्यामीन सिंदिस हेनस अंदर अलग सपदित हेतुक पानवन मशवर करुन अक्सरन हिंज राय सपज कि वापस पज गसुन क़ाल कबीरुहुम अलम तालमू अन्न अबाकुम कद अखज़ अलैकुम मौसिक़म मिनल्लाह बड़ी बय दोपुक तुह छु न जानान कि बाब सबन पन छु तुह खुदाय सुंद कसम हावनावित आहद करनामित बिन्यामीन सिंद हक वमिन क़ब्ल मा फ़र्रतुम फी यूसुफ बे छु न जानान यम ब्रोट कस ज्यादती करु तह हज़रत यूसुफ सिंदिस हकस अंदर तिमन सत बर्ताव करु तह तम सत्या हुकूक सपद जाया बाब साहबन सो ब्रोठिम शर्मंदगी क्या कम छे वह गो यह ब्या शर्मंदगी हेत बाब साहबस ब्रोट कुन फलन अब्रहल अर्द हत्ता याज़न ली अबी पस नेरन बह यम शहर अंदर हरगिज कुन जाय युतान इजाजत दी मे बाब साहब पनुन नत कम बुत हेक बह तस ब्रोट कुन यिथ औ यहकुम अल्लाहु ली व हुव खैरुल हाकिमीन या कर अल्लाह ताला म्यान हक कह फैसल सह बेहतर फैसल तो हुकुम करवन सह गो कुन तरीक सपद बिन्यामीन सन्ज रहाई युथ हेत बह यम बाब साहबस निश इरजू इला अबीकुम फ़क़ूलू या अबाना इन्न इब्नक सरक बह रोज येत तुह गसिव बाब साहबस निश वनिव तस बाब साहबा तुंद फर्जंदन बिन्यामीनन हज कर चूर तम मुख आव सह गिरफ्तार करने सह दितुक न अस सत वापस वमा शहीदना इल्ला बिमा अलिमना अस छिन वनान मगर ती यह अस मालूम छु अस वुच पन्यो अछो तम सिंद बारदान मज पातशाह सुंद मेनन बान सक नेरान वमा कुन्ना लिल गैब हाफिजीन अस मा गैबचन कथन रच करवन माहद करने के वक्त मा ओस अस मालूम युथ हूँ मुश्किल ती पेश वसलिल क़रियत अल्लती कुन्ना फ़ीहा वल ईर अल्लती अक़बलना फ़ीहा सान नई पस बेहव तुह पृस्तव तम शहर कन लूकन यथ मज अस या तथ काफिलस यमन सत वापस आय व इन्ना लसादिकून यकीनन छ अस पोज वनवन
قال بل سولت لكم انفسكم امرا حضرت یعقوبن دوپُک بنیامین چھُنہٕ ژوٗر کرنہٕ مۄکھٕ گرفتار آمُت کرنہٕ بلکہِ چھُو تُہۍ پننی دلہٕ کتھا تیار کران وصبر جمیل آز تہِ کرٕ بہٕ صبر برٛونٛٹھمی پٲٹھۍ شکایت کرنہٕ بہٕ کُنہِ قٕسمہٕ عسى الله ان يأتيني بهم جميعا انه هو العليم الحكيم شاید اللہ تعالیٰ ما واتناوِ تِمن سارنٕے فرزندن مےٚ نِش کیازِ سُہ چھُ بے شک سورُے زانن وول سٮ۪ٹھاہ حکمت وول امہِ پتہٕ پھِرُکھ بُتھ تِمن نِش بیٚیِس طرفس کُن توپتہٕ لٔگۍ وننہِ ہاے افسوٗس وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم امہِ پتہٕ پھِرُکھ بُتھ تِمن نِش بیٚیِس طرفس کُن توپتہٕ لٔگۍ وننہِ ہاے افسوٗس کوتاہ غم چھُم حضرت یوٗسف سُنٛد غمہٕ سببہٕ ودان ودان گٔیم أچھ سفید یہِ غم ٲسۍ أنٛدرۍ أنٛدری شُپراوان ییٚمہِ سببہٕ دِلس اوسُکھ ہول قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حردا أو تكون من الهالكين تِم اولاد لٔگِکھ دپنہِ قسمِ خدا تُہۍ چھُو ہمیشہِ پرٛٮ۪تھ وقتہٕ حضرت یوٗسف سُنٛد تُہۍ چھِو ہمیشہِ پرٛٮ۪تھ وقتہٕ حضرت یوٗسف سُنٛد یاد کران یوٚتانۍ تُہۍ سپدِو کمزور تہٕ لاغر یا سپدِو امی وجہ ہلاک یوٗت غم کھٮ۪نہٕ أنٛدرٕ کیٛاہ فٲیدٕ چھُ قال انما اشكو بثي وحزني الى الله تِمو دوٚپکھ تُہۍ کیٛاہ چھُ میٲنِس ودنس تہٕ رِونس سۭتۍ بہٕ چھُس نہٕ پننہِ رنجو غمٕچ گراو کران کٲنٛسہِ تہِ خۄدایس ورٲے تۄہہِ چھسو نہٕ کینٛہہ ونان وعلم من الله ما لا تعلمون خۄداے سُنٛد معاملہٕ یوٗت بہٕ زانہٕ تیوٗت زٲنِو نہٕ تُہۍ تُہُنٛد لطف کرم چھُ بے شُمار یا بنی یذهبوا فتحسسوا من یوسف واخیه ولا تأسوا من روح الله اے میانیو فرزندو اظہار غم گژھِ کرُن خۄدایسٕے نِش مسبب الاسباب چھُ سُے یوت لیکن ظٲہری تدبیر کرنس چھُنہٕ کانٛہہ حرج تُہۍ گٔژھِو نا بیٚیہِ اکہِ پھِرِ مصرس کُن تتہِ کٔرِو تلاش حضرت یوٗسف سُنٛد بیٚیہِ کٔرۍتو کوٗشش بنیامین سٕنٛدِ رہٲیی ہٕنٛز نا اُمید مت سپدتو خۄداے سٕنٛزِ رحمتہٕ نِشہِ انه لا یأس من روح الله الا القوم الكافرون بے شک تہنٛدِ رحمت نِشہِ سپدن نہٕ نا اُمید کانٛہہ کٲفرو ورٲے چنانچہ توپتہٕ درٛاے تِم وٲتۍ بیٚیہِ مصرس منٛز عزیٖزِ مصرس سمکھنہٕ خٲطرٕ فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة توپتہٕ ییٚلہِ تس نِش ژاے دوٚپس اے عزیٖزِ مصر درٛاگہٕ سببہٕ ووت اسہِ تہٕ سٲنِس عیالس سخت تکلیٖف وۄنۍ چھِ أسۍ آمٕتۍ رٔدی سامان معیٖنہ ہٮ۪تھ کیازِ وۄنۍ روٗد نہٕ اسہِ نِش کِہیٖنۍ مال فاوفِ لنا الکیل وتصدق علینا وۄنۍ دِژ اسہِ پوٗرٕ غلہٕ یُس اسہِ پوشہِ ہے خٲراتھا کر تہٕ اسہِ پٮ۪ٹھ ان اللہ یجزی المتصدقین پٔزۍ پٲٹھۍ اللہ تعالیٰ چھُ خٲرات کرونٮ۪ن اجر و ثواب عطا کران حضرت یوٗسفن ہیوٚک نہٕ یِہنٛزِ مسکنت آمیز کتھ بوٗزِتھ تاب کٔرِتھ کہِ تِم کیٛاہ تھاوہن وُنہِ حال پنُن پوٗشیدٕ قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذ انتم جاهلون حضرت یوٗسفن پرژھُکھ تۄہہِ چھُو یاد تۄہہِ کیٛاہ کوٚروٕ یوٗسفس تہٕ تٕہنٛدِس بٲیِس بنیامینس نسبت ییٚلہِ نہ تُہۍ نادان ٲسوٕ یِم گٔیہِ حیران یہِ عزیٖز مصر کیٛاہ چھُ اسہِ پرژھان اوٚتانۍ اوس حضرت یوٗسفس بٕتھِس پٮ۪ٹھ نقاب ترٲوِتھ تِم ٲسۍ نقاب ترٲوِتھ یِمن سۭتۍ کتھ کران تِمو تُل نقاب تھوٚد یِمن پیٚیہِ تتھ پٮ۪ٹھ نظر تہٕ پرزنٲوِکھ مگر یقیٖن حٲصِل کرنہٕ خٲطرٕ لٔگِکھ پرژھنہِ قالوا أئنک لأنت یوٗسف تِم لٔگۍ پرژھنہِ ژٕے مہ حظ چھُکھ حضرت یوٗسف قال انا یوٗسف وہذا اخی تِمو دوٚپکھ بٕے چھُس یوٗسف بیٚیہِ یہِ بنیامین چھُ میون بوے
यमन तुझ षांडने द्रामत छो अस दशवे जमा सपदमत अक्सी जाए कद मन अल्लाहु अलैना पज पट बड़ मिन्नत थव अल्लाह तालान अस दशवन पे गोड़ दितुन अस तौफीक सब्र तकवूक तम कि बरकत कोर्न सोन तकलीफ बदल राहत सन जुदाई करन बदल अख अकिस सत मुलाकात करनस सत तंग दस्ती करन बदल वुसातस सत इन्नहु मन यत्तक़ि व यस्बिर फ़इन्नल्लाह ला युदीउ अज्रल मोहसिनीन अलबत्त युस खोज अल्लाह तालास बे कर तकलीफन पे सब्र पस अल्लाह ताला छुन नेकोकारन हिंज मजूर जाया करान तिम सारी वाक़ात पे यमन चतस यम सपद शर्मंद क़ालू तल्लाहि लक़द आसरकल्लाहु अलैना व इन कुन्ना लखातीन तिम सारी लग वन्ने खुदाय सन्जरी पज पट अल्लाह तालान दुत तय फजीलत अस पे पज पट सन किन आव अतुर यह कैसा अस कोर तथ अंदर खताकार खुदाय सद खतर करियो तथ सरसी अस बख्शिश क़ाल ला तस्रीब अलैकुमुल यौम हस यूसुफन दोपुक म्यान तरफ छन कह मलामत ग्राव कह इल्जाम तह पे आज दिल मोन सपुद साफ तह पे बेफिक्र रूजू यगफिरुल्लाहु लकुम व हुवा अरहमुर राहिमीन अल्लाह ताला त करिन तह बख्शिश तो मगफिरत सुच योच रहम करून इज़हबू बिक़मीसी हाजा फ़ाल्क़ूहु अला वजह अबी याति बसीरा गसिव वन दीव बशारत बाब सबस सत नीव मेन कुर्तन यह त्रो तिहंदिस बुथिस पे यम सपदन तिहज अश रोशन वातूनी बेहलिकुम अजमाइन तिम अनिन योर मे निश तशरीफ बे यू तुह सोरे अहल अयाल हेत मे निश वलम्मा फसलतिल ऐरु यलि मिस्र निश इहंद काफिल सपुद रवान क़ाल अबूहुम इन्नी लअजिदु रीह यूसुफ लौला अन तुफन्निदून इहंद बाब सबन दोप बेशक आज छुस बह यूसुफ सुंद बोय खुश महसूस करान तुह न मे बुजर सब बेअकल जानियो क़ालू तल्लाहि इन्नक लफ़ी दुलालिकल क़दीम तिमो दोपक वाकई छो तुह वुनि तथ प्रेनिस गलत ख्यालस अंदर मुब्तला तुह छो ख्याल कि यूसुफ छु जिंदे बे करो तस सत मुलाकात अमी ख्याल कि गलब सत सपदान तह महसूस तिहुंद खुशबो तिमो कर छप फलम्मा जाल बशीरु अलकाहु अला वजही फरतद बसीरा हज़रत यूसुफ सही सलामत आसनच खबर अनून यलि आव कुर्तन हेत तो पत त्रव तम सह हज़रत याकूब सन्दिस बुथिस पे यकदम सब्ज तिहंज अश रोशन बे कोर तम बयान सोरे हाल हज़रत यूसुफ सुद क़ाल अलम अक़ुल लकुम इन्नी आलमु मिनल्लाहि मा ला तालमून हज़रत याकूबन फरमोवुक मे वनो ना तह कि खुदाय सन कथन यूत बवाकिफ छुस तूत जानियो न तुह क़ालू या अबाना अस्तग़फिर लना ज़ुनूबना इन्ना कुन्ना ख़ातीन तिमो सारवी दोपुक ऐ सानि बाब सब सानि खतर मंगिव हज गुनाहन मगफिरत बेशक अस खताकार सानि वजह वो तह ति सठा तकलीफ क़ाल सौफ अस्तग़फिरु लकुम रब्बी इन्नहु हुवल गफूरुर रहीम तिमो दोपुक अन करीब मंग बह तुहंद खतर मगफिरत खुदायस तहज्जुद के वक्त क्या तम वक्त दुआ कबूल बेशक सह सठा मगफिरत करून सठा रहम करून तोपत करक तैयारी द्राय सारी सपद रवान शहर मिस्रस कुन हज़रत यूसुफ द्राव बुथ बाब सबस इस्तकबाल खतर मिस्रस नज़दीक अकिस जाय हज़रत यूसुफन अख अलीशान मकाना बनोमुत गोडनुक मुलाकात सपुद तिमन तथ मकानस अंदर फलम्मा दखलू अला यूसुफ आवा इलैहि अबवैह पस यलि चाय तिम अथ मकानस अंदर हज़रत यूसुफस निश तिमो दिस पानस नखतल जाय हज़रत याकूबस बे वालिदस या खालस ताज़ीम किन वक़ालत खुलू मिस्र इंशाअल्लाहु आमिनीन हज़रत यूसुफन दोपुक वन अचिव शहर मिस्रस मज खुदाय ने योस तत रूजिव तुह खातिर जमी सान जुदाई हुंद कह तो गम कोस अल्लाह तालान
तोपत यदि मिस्रस मं साय तत वातन तिम हजरत यूसुफन शाही महल्लातन अंदर वरफा अबवैहि अलल अर्श बे बेहनविन तिम दोशवै पानस सत शाही तख्तस पे तम सात सपज तिमन अजीब कैफियता हजरत यूसुफन अजमत सपज तिहन दिलन पे व खर्रू लहू सुजदन तिमो सारवी दुत तिमन सजद वकाल या अबति हजरत यूसुफन दोप ऐ म्यानि बाब सब हाजा तावील रुयाय मिन कबलु ई कि हज ओस म्यानि ख्वाबुक ताबीर युस ब्रोंठ मे वुचमुत ओस कद जालहा रब्बी हक्का पज पट मेन परवरदिगारन कोर म्योन ख्वाब हक तो पोज वक़द अहसन बी इज अखरजनी मिन सिजनी पज पट रंग रंग कोर मे नस्बत एहसान मेन परवरदिगारन अख कोड़नस बह कैद खान नश बाइज्जत जुर्म नश बिल्कुल बरी तोपत वातनोनस सल्तनत किस मरतबस वजा बिकुम मिनल बदवी तुह सारी वातनो योत मे नश निब्र पे मिम बाद्यान नजग शैतान बैनी व बैन इखवती यह सोरे सपुद शैतान सिंद मे मज तो म्यान बायन मज इख्तिलाफ तो फसाद त्रावन पत तम त्रायो अस मन सह इख्तिलाफ तम सुंद ख्याल सैसी उम्र मेलो अख अकिस सत इन्न रब्बी लतीफुन लिमा यशाउ इन्नहु हुवल अलीमुल हकीम पज पट मोन परवरदिगार छु रुत तदबीर करवन तम खतर युस यसान छु बेशक सह सठा जानवन सठा हिकमत वोल अम पत रूद यम सारी अच मिस्रसै अंदर खुश खुशहाल युतान हजरत याकूबस यमे आलम गसनुक वक्त वोत तिमो कर वसीयत यी बह गस मुल्क शामस अंदर वातनवित दफन करन पन्न बुजुर्गन सत तम पत सपुद हजरत यूसुफस आखरतुक इश्तियाक तिमो कोर दुआ रब्बि क़द आतैतनी मिनल मुल्क वअल्लमतनी मिन तावीलिल अहादीस ऐ म्यानि परवरदिगार पज पट चकरेत में अता प्रथ रंग न्यामत ज़ाहिरी तो बातनी ज़ाहिरी गई सल्तनत पादशाहत बातनी गई कि बहशनोसत ख्वाबन हुन ताबीर फातिर समावात वल अर्द ऐ आसमान ज़मीन हिंद पद करवनी अंत वली फि दुनिया वल आखिरा सुक मोन कारसाज दुनिया मज तो आखिरतस मज इत पट म्यानि सारे काम दुनिया मज अंजाम दिसत इथे पट वातनाव म्यानि आखिरत काम अंजाम तवफ़नी मुस्लिमन वालहिकनी बिस्सालिहीन ये आलमनी मे फरमान बरदारी हिंदिस हालस मज बे वातनाव मे नेको कारन सत ज़ालिक यह किस्सु छु मिन अंबाइल गैबि नूहीहि इलैक गब चो खबरो अंदर युस असे वही पट सूज तह कुन या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क्याज तह निश ओस न वही वरै बे कह जरिया यम सत तह यह किस्स मालूम सपदे वमा कुंत लदैहिम इज अजमऊ अमरहुम वहुम यमकुरून बे ऐसु तुह हजरत यूसुफन बायन निश तम सात ये तिमो पनुन इराद पुख्त कोर हजरत यूसुफस चहस मज त्रावन खतर बे तिम तम खतर तदबीर करान कि बाब साहबस वनो इत पट तिम कड़ोक इत पट यह कत यकीनी कि तुह बूजू न यह किस्स कंस निश लिहाजा छे साफ दलील तुंदिस नबूवतस पे तुंदिस साहिब वाय आसनस पे वमा अक्सरुन्नास वलौ हरस बिमुमिनीन बावजूद यहाँ करन पास तह वारिया लूक अगर तुह छठा ख्वाहिश तमिच तिंद ईमान नान सुन तुह कह नुकसान वमा तसअलहुम अलैहि मिन अजरिन क्याज तुह छो न मंगान तिमन निश अमि कुरान मजीद खतर कह मजूरिया इन हुवा इल्ला ज़िक्रुल लिल आलमीन छुन यह कुरान मजीद युस तुह यमन पे परान छो मगर बड़ नसीहत आलमीन हिंद खतर युस न अथ मान तमिस पानस नुकसान वकायिम मिन आयतिन फिस समावाति वल अर्दि यमुर्रून अलैहा वहुम अन्हा मुरिदून इत पट यम लूक मुनकिर नबूवत इथे पट मुनकिर तौहीद ति क्याज कत्या आयात निशान
खुदाय सन्दिस कुन आसनस पेठ यम आसमानन तो जमीनस मज छ यमो किन यम लूक पकान छ तिम आयात वुछान छ मगर तिमो आयातों निश बेतवजुही करान वमा युमिनु अक्सरुहुम बिल्लाहि इल्ला वहुम मुशरिकून बे अक्सर लूक यम खुदायस पस्त करान मगर बावजूद आंच तिम शिरक च काम करान यानी जेव सारी वनान कि अल्लाह ताला छु मालिक तो राज़िक मगर बावजूद आंच तस शरीक ठहरावान चिनाच कुफार मक्क वनान सोन रब छु अल्लाह ताला तो पत पतलन सजद करान मलाइकन खुदाय सज कोर वनान यहूद छु खुदायस मानान मगर तथ सच वनान हजरत उज़ैर छु खुदाय सुन नेचू नसारा छु खुदायस पस करान मगर तथ सच हजरत ईसास वनान खुदाय सुन नेचू इथे पे बाज़ लूक आलिमन तो राहिबन खुदाय सन कामन अंदर यख्तियार वल जानान वारिया लूक च कब्र परस्ती पीर परस्ती ताज़ी परस्ती सच तौहीद किस चश्मे मुसफ़ास मुकद्दर तो गदुल करान कत्या तौहीदुक दावा करित हवा परस्ती सत पनुन सु दावा बातिल करान बिदातन पाने ठहरमतन चीज़न हिज पैरवी करान यमिश दलील न किताब सुन्नतस अंदर कुन जाय मौजूद है लिहाजा तौहीद वराय खुदायस ईमान अनुन तो पस करन छे बेकार युथ ईमान अनुन तो नानुन छु बराबर लूकन हिज इस हालत ऐसित अफअमिनु अन तातियकुम गाशियतुम मिन अज़ाबिल्लाह छा तिम सोखस इत्मिनानस अंदर बिहित यमि निश कि तिमन के पे खुदाय सिंद अजाबच तिस बलाया वतित यस तिमन प्रथ तरफ वलन यी औ तातियहुम सातु बगततन वहुम ला यशुरून नत पेख वतित क़यामत हंगत मंग तिम चेनन यह कपर आय गरज शिरक कुफुर छु मुख्तजी अजाबस सु दुनिया अंदर यीतन या आखिरतस अंदर यीतन तथ कुन नजर करित लाजिम लूकन अजाबस खोचुन कुफ्र शिरक निश पत रोजुन अजाबी दुनियावी तो अजाबी उखरवी निश पनुन पान बचाउन कुल हाजिही सबीली अदू इलल्लाहि अला बसीरतिन अना व मन तबानी फरमायुक तो या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तौहीद पोज आसुन यह छ मेन वत नात छुस बह दिवान लूकन माबूद बरहकस कुन कामिल वक्फियत हासिल आसित अख बे यमो मेन पैरवी कर यानी मे निश तौहीद रिसालतस पेठ दलील यमो लूको मे पस कर तिमो त कर पस दलील बूजित बेदलील कत कुन छुस बह कांस दावत दिवान लिहाजा हासिल यह कत कि अल्लाह ताला कुनुई बहुस तथ कुन लूकन नात दिवान व सुब्हानल्लाहि मुनज़्ज़ह तो पाक छ अल्लाह ताला शरीक आसन निश वमा अना मिनल मुशरिकीन बे छुस बह हरगिज खुदायस शिरक अनवन अंदर वमा अरसलना मिन क़ब्लिका इल्ला रिजालन बे सूज न तह ब्रोट पैगंबर मगर तिम सारी बे सूज न तह ब्रोट पैगंबर मगर तिम सारी मर्द इंसान मलक नूही इलैहिम वही सोजान तिमन कुन मिन अहलिल कुरा तिमे शहरन हिंद रोजन वल गामन हिंद न यमो न तिमन ईमान ओन तो पास कर तिम कर अजाबस गिरफ्तार ती बनी मन मक्कन काफिरन ते अफलम यसीरू फिल अर्दि फयंजुरू कैफ कान आखिबतुल लजीन मिन क़ब्लिहिम क्या यम लूक छना फिरमित जमीनस मज कुन तरफस पस वुचहन तिम क्या अंजाम सपुदमुत तिमन मुनकिरन हुंद यमो यमन ब्रोट खुदाय सिंदन पैगंबरन इनकार कोरमुत छु याद थयु यथ दुनिया मज रूजित तह कुफ्र नाफरमानी इख्तियार करु सु दुनिया छु फानी वलदारुल आखिरत खैरुल लिल्लज़ीन तक़ौ अफला ताक़िलून अलबत आखिरत गर छु बेहतर तिमन लूकन हिंद खातिर यम खुदायस खोचन शिरक निश रोजन पथ क्या वन छु ना तह फिक्र तरान कि फानी नापायदार चीज इख्तियार करुन छा जान किन सु चीज युस बाकी तो पायदार आसि हरगर तह ताखीर अजाब शुबह तो शक सपदान छु अजाब किस वातनस अंदर बे तुहज सख्त गलती
क्याज ब्रूठमें काफिरन ते आय जेच जेच मोलस दिन हत्ता इजस्तायस रुसुलु ताई के लिए नाउमेद सपद पैगंबर तिंद ईमान अन निश वजन्नु अन्नहुम कद कुजिबू बे कोर गुमान तिमो कि बेशक तिमन सत वादा आयो करन सो आव न वुनि पूर करन खबर छा अस्मा गई कौमस निश अपिजत जाहुम नसरुना फनुज्जिय मन नशा तिम यह ख्याल करानी अति वोतुक सोन मदद यारी पसाव नजात दिन तिमन युंद अस युच यानी बाईमानन तो मुवाहिदन काफिर आय अमे अजाब सत हलाक करन वला युरद्दु बासुना अनिल कौमिल मुजरिमीन क्याज पथ छुन युवान रटन सोन अजाब नाफरमानन निश बल्कि छु अजाब तिमन पेट जरूर वाक़ा सपदान अगर चेर गस्तन तथ अंदर लिहाजा मरूजन अथ ख्यालस अंदर कुफार मक्क लक़द कान फी क़ससिहिम इब्रतुन लिउलिल अलबाब पज पट हज़रत यूसुफ तो तहन बायन हिंदिस किसस मन से बड़ इब्रत अक्ल वालन हिंद खातिर मा कान हदीसन युफ्तरा यह कथा ठहरावन आम वलाकिन तस्दीक अल्लज़ी बैन यदैहि व तफसील कुल्लि शै बल्कि यह तस्दीक तथ मजमूनस युस अमि ब्रोट किताबन मज बयान करना आमुत छु बे छु तफसील तो वजाहत प्रत चीज़ वहुदम व रहमतन लिक़ौमी युमिनून बे छु बुढ़ हिदायत बड़ रहमत तिमन लूकन खातिर यमो ईमान ओन।